سیج بنری دی چھوڑ کے جئیں، مٹی دی کندھی اچ سیج ونڄ بݨائی۔ اللہ اعلان فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایتھا النفس المطمئنہ۔ اللہ اعلان فرمایا ہے، اللہ آواز لئی ہے، اللہ حکم ݙتا ہے کہ نفس مطمئنہ کوں، اطمینان والے نفس کوں، او اطمینان والا نفس جیکوں سکون نصیب ہا پیا، او اطمینان والا نفس جیکوں چین نصیب ہا پیا، او اطمینان والا نفس جیکوں قرار نصیب ہا، نماز نصیب ہئی، جیکوں قرآن دی زیارت، تلاوت نصیب ہئی۔ اللہ پاک نے نفس کوں اعلان فرمائے۔ اللہ ایں نفس نال مخاطب تھئے، قبلہ قاری صاحب۔ اللہ فرمایا ہے، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ اللہ فرمایا ہے، آ لوٹ، رجع یرجع ارجعی، آ ولا، آ ہٹا، آ لوٹا۔ ویندے بندے کوں جیویں بندہ آہدے، یار ول لوٹا، ول ہٹا، واپس آ ونڄ۔ ایویں اللہ ایں نیک بندے دی روح کوں، نفس مطمئنہ کوں خطاب فرمایا۔ اللہ فرمائے، ارجعی، آ ولا، آ لوٹا، آ ہٹا۔ اللہ کݙے ول آواں، کݙے لوٹ آواں، کݙے ہٹ آواں؟ اللہ اعلان فرمایا ہے، الی ربک۔ اللہ فرمایا، اپݨے رب دی طرف ول آ۔ اللہ تیݙے تاں ول آواں، میݙے آوݨ نال کیا مفاد ملسی میکوں؟ اللہ فرمایا ہے، راضیۃ مرضیہ۔ اللہ فرمایا ہے، آ ول آ، تیݙے اتے تیݙا خدا راضی تھی ڳئے، توں اپݨے خدا دے اتے راضی تھی۔ اللہ فرمائے، تیݙے اتے تیݙا خدا راضی تھی، راضی۔ ذوق نال چا آکھو، سبحان اللہ۔ بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص سارے شہر کو ویران کر گیا۔ اللہ دا فیصلہ ہے، کہیں دا زور نہیں، کہیں دی طاقت نہیں۔ اپݨے وس وچ ہووے ہا، کوئی اپݨے لڳدے نکھڑݨ نہ ݙیوے ہا۔ کوئی اپݨے سڄݨ ہتھیں نال مݨیں دے مݨ مٹی تلے دفن کر کے نہ آوے ہا۔ جیندا ناں شہزادہ امیر قاسم پاک ہے۔ بعینہ شادی دے تیاریاں ہن۔ شادی دی رسم، حنا، ہر شے تیار ہئی، لیکن امیر قاسم نانے دے دین واسطے کربلا دیاں تیاریاں ودا سوچیندا۔ ایہ کوئی چھوٹا صدمہ نہیں، ٻہوں وݙا صدمہ ہے۔ جتھاں بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ جیندے ویڑھے دا سنگار ڳئے، اوں ویڑھے آلیاں کوں پتہ جو کیݙا وݙا نینگر ٹر ڳئے۔ اللہ اکبر۔ اوں ڄماوݨ والی ماء کوں پتہ کیویں درد برداشت کیتونس، کیویں لاݙ برداشت کیتونس، کیویں بچپن دے اندر پرورش کیتوسی لال محمد عامر دی۔ لیکن میرے پیارے دوستو، میرے اللہ دا فرمان جو برحق ہے پیا، موت برحق ہے۔ اے پیغام تے پیالہ نہ دیر نال آندے، نہ جلدی آندے، عین ٹائم ملدے، بندہ پی گھندے۔ میرے پیارے دوستو، 50 سال جیوں تاں موت ہے، 100 سال جیوں تاں موت ہے۔ میرے پیارے دوستو، جیڑھا نکھڑدا پئے، جیڑھا ایں دنیا کنے ٹردا پئے، ذرا ہوندے کنے تاں پچھ چا جو او کیڑھی حالت دے نال سکرات توں گزردا پئے، کیڑھی حالت دے نال اوندے جسم دے وال وال وچوں روح قبض پیا کریندے۔ عزرائیل علیہ السلام، ذرا ہوندے کنے تاں پچھ چا جو جیڑھے ویلے میاں جی اوندے جسم تے ہتھ لیندے، کوک نکل ویندی ہے مرݨ والے دی، رو کے آہدے، او سوہݨا، ہتھ ہولا لا کے، موت دا کٹھا پیاں۔ تیکوں کیا پتہ عزرائیل میرے اتے کیویں وار کیتے ہیں؟ تیکوں کیا پتہ میرے جسم دے وال وال وچوں کیویں روح قبض تھئی ہے؟ ہتھ ہولے لا کے، جسم پسیا پئے۔ لوگو، اساں موت کوں بھل ڳئے ہیں، اساں عزرائیل دے وار کوں بھل ڳئے ہیں۔ اگر نہ بھلدے تاں ساکوں خدا یاد ہووے ہا۔ او عالم مدہوشی میں ایک سجدہ کریں، او عالم۔ لوگ اعتراض کیتا، ساغر صدیقی دا بڑا وݙا ناں ہے، قبلہ نشتر صاحب تاریخ دان وے، ساغر صدیقی دا بڑا وݙا ناں ہے۔ لوگ آہدے ہن ایندے چہرے کنے تلے وال ہن، پراگندہ وال ہن تے ایندا خستہ حال ہے۔ لوگ آہدے ہن ایندے والیں دے وچ مٹی اے تے لٹاں وڄیاں بݨین۔ لوگ آہدے ہن ایکوں ناخن کٹݨ دا پتہ کائے نہیں، ایکوں اپݨے سنت دے مطابق لب صاف کرݨ دا پتہ کائے نہیں، ایکوں اپݨی ریش ݙاڑھی دا پتہ کائے نہیں، ساغر صدیقی کوں کپڑے پاوݨ دا پتہ کائے نہیں۔ ناں ایݙا وݙا ہے جو لوگ پاڳل ہن۔ اے نماز دے ݙا دا ہی کائے نہیں جو کݙہیں مسجد اچ وڑ آیا ہووے۔ قبلہ، لوگ آہدے ہن کݙہیں نہیں ݙٹھا ساغر صدیقی کوں جو اے نماز کھڑا پڑھدا ہووے، اللہ اللہ پیا کریندا ہووے۔ لیکن میرے مہربانو، میرے تاریخی جملے دل دی ڈائری تے نوٹ کراہے۔ جیڑھے ویلے ساغر صدیقی دے کنے آواز ڳئی ہے جو لوگ میرے بارے ایہے چیمہ گوئیاں ودے کریندن، ساغر صدیقی کھڑ کے آکھیا ہا، او عالم مدہوشی میں ایک سجدہ کریں، کیوں لوگ کہتے ہیں کہ ساغر کو خدا یاد نہیں؟ اے کیویں تھی سڳدے کہ میکوں خدا بھل ڳیا ہووے؟ اے کیویں تھی سڳدے میرا شفیق اللہ میکوں بھل ڳیا ہووے؟ اے کیویں تھی سڳدے جیڑھا ماں دے رحم پیٹ اچ میری مصوری کریندا رہ ڳئے، جیڑھا میری اماں دے پیٹ اچ میکوں غذائیں ݙیندا رہ ڳئے، میݙا ساہ اتھائیں جئیں بحال رکھیا ہے، جئیں خوراک دی نالی میݙی اماں دی ناف دے نال جوڑ چھوڑی ہئی۔ اللہ پاک ایݙا وݙا مہربان ہے پیا۔ لوگو، او خدا کوں نہ بھلو جئیں سوہݨیاں صورتاں عطا فرمائن، او خدا کوں نہ بھلو جئیں بغیر انتظار دے کھاݨا تے رزق عطا فرما ݙتے۔ او خدا کوں نہ بھلو، او جتھاں 50 کلو ایکڑ وچ پا کے آندے ویندے وے، اوں خدا کوں نہ بھلو، جئیں خدا تہاکوں بھوئیں مربعے وچ، وگھے وچ عطا فرما ݙتی ہے۔ اوں خدا کوں نہ بھلو، جیکوں پاݨی گھٹ لیندے وے، اڄ پھل تروڑ تروڑ تے ایندا ثمرہ پئے کھاندے وے، امب دی شکل اچ، فروٹ دی شکل اچ۔ اوں خدا کوں نہ بھلو، جئیں مٹی وچوں صاف پاݨی عطا فرما چھوڑے۔ اوں خدا کوں نہ بھلو، جئیں تازی آب و ہوا عطا فرمائی ہے۔ اس کریم نال پئے دھوکا کریندے ہیں، جئیں ماں دے پیٹ اچ ساݙی نقاشی بڑی سوہݨی کر چھوڑی ہے، جئیں ساݙے اماں دے پیٹ دے اندر ساݙی خوراک دا انتظام۔ توجہ ہے میرے سڄݨ؟ میرے مہربان، ذرا ذوق نال آکھو چا سبحان اللہ۔ وقت میرا ختم تھی ڳئے، کیونکہ ٹائم جیڑھا ہا، اوں ٹائم دے مطابق میں اپݨے معروضات پورے نہ کر سڳدا۔ اللہ تہاکوں دیرگاہ سلامت رکھے۔ 9 تک اختتام ہا، ہݨ محفل 10 تک ہے تے میں اڳاں اپݨی منزل دو رواں دواں تھیوݨے۔ صرف تہاݙی محبت کوں میرے سلام ہن۔ جیڑھے ویلے انسان اپݨے مالک دی بارگاہ وچ نماز دا سجدہ نتیندے، اللہ فرمیندے، راضیۃ مرضیہ، ہݨ تیݙا خدا تیݙے اتے راضی تھی ڳئے، توں اپݨے خدا تے راضی تھی ڳئے۔ اللہ نماز دی توفیق عطا فرماوے۔ اے نوجوانو، اے میݙے ہتھ ٻدھے۔ وقت ضائع کرݨ واسطے گراؤنڈ وچ چلے وینے ہیں، وقت ضائع کرݨ واسطے اݙے دے اتے چلے وینے ہیں، وقت ضائع کرݨ واسطے پارک چلے وینے ہیں، وقت ضائع کرݨ واسطے یاراں دی محفل گپ شپ وچ چلے وینے ہیں، وقت ضائع کرݨ واسطے سنوکر بلیئرڈ کلب وچ چلے وینے ہیں، وقت ضائع کرݨ واسطے اساں اپݨے موبائل دے اتے کئی کئی گھنٹے لا ݙینے ہیں۔ اوندے وچ جتنی فنکشن ہن سارے چیک کرینے ہیں، سارے حساب کتاب کوں ݙیہدے ہیں پئے۔ وقت ضائع تھی ویندے، ساکوں اے خیال نہیں آندا۔ ایݙوں عصر دی اذان آ ڳئی ہے، مغرب دی اذان آ ڳئی ہے، عشاء دی اذان آ ڳئی ہے۔ اساں اپݨا ٹائم ضائع کریندے ودے ہیں، اساں اپݨا وقت ضائع ودے کرینے ہیں، اساں اپݨی عمر تے حیاتی ضائع ودے کرینے ہیں۔ میرے مہربانو، تساں اپݨے حبیب دا کلمہ پڑھݨ والے، اساں تساں مسلمان، ذرا سوچوں ہاں۔